ڪري. پاڻ اسان وڏا وو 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 با وو با ڪمٺي ڪمٺي پائي يارا. جان ڇڏ يار جان ڇڏ ڇڏ مان چمڪو ڪو ٻيو مهمان وهمان آهن ته تنهنجو ڊيڊي جو معنيٰ جيڪو اچڻ آ اهي ڊيلي جي محبت آ اسان کي نه کپي سائين تنهنجي محبت. بابا نه بس جان ڇڏ يار ڇو جان ڇڏ بس. پاڙي ۾ ويٺا آهيون هڪ ٻئي جي ڪم اينداسين نه با. ڇا مسئلو ٿي تنهنجو ته ڊيلي ڪم آ ڪڏهن اسان جا ڪم ڪيا ٿي. تون حڪم ڪر. ڇا حڪم ڪيو اٿي ڇا تو وٽ اسان کي نٿو نظر نه تو ۾ اميد ئي ناهي نه ڪا شيء وٺڻ جي اميد ناهي ته اسان ڇا وٺون. ڏسو ٿا ٿورا جذباتي گهٽ ٿيو موسم ڪيڏو ٿڌو لڳو پيو آ اسان آهيون محبتي ماڻهو مان معنيٰ هڪڙو مشن کڻي نڪتو آهيان ٽرينڊ کڻي نڪتو آهيان ته ماڻهن جي دلين مان محبت ختم ٿي ختم ٿي وئي آ ائين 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 سائين نفرت آ ڇڙو نفرت آ ڇڙو وڇون وڇون آ تون وڇون وڇون ڪرين ٿو. سچو سچو آ محبت بس ماڻهن مان ختم ٿي وئي آهي جو سڄي محبت توکي ڏني آهي ٻئي پاسي محبت ئي ڪونهي. هڪڙو اسان کي اهو خيال پيدا ٿيو آهي نه ان مقصد مان پورو ٿيندم. بابا هي ٻايون ٻڌائين ٿو ٻئي ڦيري تي مانجي در تي نه آيو ڪر ڇو ذليل ڪيو اٿئي هاڻي ڇا کپئي ٻڌاء ڇا کپئي. هاڻي پاڙي جي ڳالهه آهي مان آيو آهيان تان ڏي هاڻي ڳالهه ٻڌ برسات ٿي آهي تان کي ته خبر آهي. ها سائين ڇو اسان کي خبر آهي برسات هلي ٿي نه سائين. اسان جو ڪمرو پيو آهي ٽمي. الاء ڪڏو اڃا ڪردوئي. ٽمي پيو ته مان ڪو مستري آهيان ڪو ليپو ڏئي ڏيانء ڪو گاڊر ڪري پيو ٿي اهو چڙهي ڇا مان مان ڇا ڪيان. سائين پوري ڳالهه ته ٻڌو نه منهنجي ڀلي توهان ڏسو نه توهان ۾ نفرت آ نفرت مان اها ختم ڪندم. سائين نفرت ڀلي آ تنهنجي محبت پاڻ هاڻي منهنجي ڪمري جو ٽمي پيو آ پاڻي وري جيڪو بورچي خانو ٺهيل آ نه وري مستري ليپو به صحيح نه ڏئي ويو آ اهو به پيو آ ٽمي. پوء هاڻي ان ۾ مان ٺيڪيدار آهيان مستري مانجو لڳل هو توکي ليپو صحيح نه آيو آ معنيٰ پاڻي هيٺ اچي ٿو ان ۾ معنيٰ مانجو قصور آ نه. تنهنجو مان چيو تنهنجو قصور آ معنيٰ ماچيس جو پڙو وٺي آيم مان اهو ماچيس ويو سڙي پسي سڄو پسي ويو ٻارن اڇلائي ڇڏيو پوء وري هڪڙو سنگت وارو پاڙي مان ائين گذريو مان ان کان ٽي تيليون هي ماچيس جون وٺي آيو آهيان ڏسو ٿا ٽي تيليون هاڻي اسان کي کوکو ڏي ٻار جيڪو آ ڀاڄي ڪپيون ويٺا آهن وڍيون ويٺا آهن اسان کي ڀاڄي چاڙهڻي آ کوکو ڏي رڳو اسان هي تيليون ٻاري باهه ٻاريون. معنيٰ تيليون وري ٻئي ڪنهن کان وتيون تي وري کوکو مان کان وٺڻ آيو آهان ائين نه؟ ها ها ائين ائين ائين. سلام آ تنهنجي محبت کي ٻيو ڇا ڇڙو محبت کنئي وڌو آ هاڻي تيلي ٻئي کان کوکو مان ڏيان اسان ناهي کوکو ته جان ڇڏ ناهي کوکو. خسيس ڪم آ سائين هيترو. بابا خسيس ڪم هجي يا ڪجهه هجي ناهي کوکو اسان وٽ. تون تيليون نه ڏي نه ته. تيليون تو وٽ آهن ته بس هجن ئي نه مان کوکو مان وٽ ناهي بس چوان ٿو ناهي. چريو ٿيو آن دماغ خراب آ ڇڙو محبت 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 کنيون وڌو آن بس هين لنڪ ملايان ٿو محبت جي بس هڪ ڏينهن پوري بس ائين ملڪ ۾ محبت هوندي. مون کي خبر آ اهڙا ماڻهو نفرتي آهن پر اهي نفرت مان ختم ڪندم محبتي ماڻهو آهيان مان. اهو کٽ ته اندر ڪيو کٽ ڇو نه اندر ڪندا. سائين ڏسو ٿورو کوکو ڏيو مان اهو ئي موٽائي. کوکو سائين ناهي ناهي کوکو ٻڌو ئي نه هر پوء هاڻي توهان کي کوکو کڻي ڏيون معنيٰ اهو کوکو ئي ڇٽو. نه ڇٽو موٽائي ڏيو هاڻي. ها ڇو فائدو ڪهڙو ڀلا کوکو ڏيون وري موٽايون معنيٰ اها عزت آ يار چريو ٿيو آن لا ناهي کوکو بابا هر پوء تنگ ڪيو ٿي ذليل ڪيو ٿي. تون ايڏو ڪاوڙيل ۽ نفرت وارو ماڻهو آن نه. ها ڏي ڇو مان نفرت وارو آهيان محبت باقي تو ۾ آ ڇا گهڙي گهڙي ڳالهائين ڪيئن ٿو گهر جي اڳيان بيٺو آهيان تڏهن به وري داداگيري ڇو مان ڇا ۾ نفرت آ مان بندوق هنئي مائين ڪهاڙي هنئي مائين ڇا ڪيو مائين. ڳالهائڻ ڏٺو ٿي. ڳالهائڻ مان جو آهي ائين. مان چوان ٿو تون رڳو محبت واري هن گرفت ۾ اچي وئين نه سڄا ماڻهو وٺي ويندا رڳو تون ماچي ٿي کوکو تون تون محبت جي گرفت ۾ آيل آ نه. آيل آ. صفا آيل آ. پوء انگوٺي کان ايڏو کوکو وٺڻ آيو آن. پوء وٺ محبت پنهنجو گرفتي محبت وٺ وڌو نه معنيٰ هر شيء محبت ٻين کي به ڏي هي محبت تون ورهائين ٿو ته وري رهندو ڪا شيء ڏي نه اها ڪهڙي آ مان محبت ورهايان ٿو ورهائڻ ۾ ماڻهو ڪا شيء ڏيندو آ معنيٰ محبت هاڻي جيڪو آ نه تون اها ورهائڻ جي جاء تي معنيٰ بس ڊرامو ڪيون ڪوڙا محبت آ فلانا رهندو هر ٽيم اچين ٿو هي شيء ڏي فلان شيء ڏي ٽيٽ شيء ڏي چريو آن ڇا ڀلا. بابا توهان جي ڳالهه صحيح آ ورهائجي ورهائجي مان ورهايان ته اٿو. هاڻي مان توکي ٻڌايان هي کوکو چوندو آ نه ڇڏ کوکي کي هي تيلي آهي هي پنهنجو نرال ڏٺو ٿي ته گس آيس باهه نه ٻري مانجو ذمو آ. هتي ٻري آ ته پوء مان. ها ٻري آ ٿي مانجو تجربو آ ڇو. هاڻي مان اهو چوان ٿو ڏس دير ٿئي ٿي ماني جو ٽيم به ٿي. ماني جو ٽيم ٿئي ٿو معنيٰ محبت ۾ چئين ٿو معنيٰ تو کوکو کپي. کوکو کوکو ٺيڪ آ مان توکي آڻي ڏيان ٿو. هڪ ڏينهن تون محبت ها ها محبت مان توکي بس ڏيان ٿو کوکو. ڇا ڌڪا ڏي ڀلي. اسان رڳو ههڙي هن ڪاوڙيل ماڻهو کي جيڪو آهي اسان پنهنجي محبت ۾ آڻيو ان جي محبت جي تار ائين کنڊري ويندي مون کي يقين آهي پاڻ تي ڀلي ماڻهو اهڙا ٽڪرن ٿا دڙڪا ڏين رد ڦد ڳالهائن برداشت ڪرڻو آهي مان آهيان محبتي ماڻهو ٻڌئي سو هاڻي ڏس کڻي آيو نه ساڳو کوکو کڻڻ ويو آهي نه وڏي ڳالهه آهي ماچي ته سڀ پسي ويا اسان جا کوکو ها کوکو. کوکو ڏيانء نه ڏيانء کوکو توکي نه نه کوکو ڏيانء تون جيڪو تيليون ٻئي پاسي ڏو وٺي آيو آهين تون کوکي تي ٻاري جيڪو معنيٰ تون ڪم ڪر وڃ ڏيانء کوکو مان محبتي تون ماڻهو ٻڌاء نه سائين ها محبتي ماڻهو آهين ته ڏيانء کوکو ڏيانء ڇا ٻڌاء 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 توکي مان ڏيان نه هيڏي اچ ته وري توکي کوکا ڏيان مان معتبر ٿيندا ويندا وري محبت ته فلان ته ٽير ته هيڏي هوڏو تيليون ٻئي پاسي کان پني آيو آهي وري کوکو اسان کان وٺڻ آيو آهي ڏيانس سروٽو ڪڍانس نه رت وري چنڊن چنڊن مان ڦاٿائون اچي وري محبت آ فلان آ ٽير آ مٽير آ محبت هن جي حوالي آهي.